نو بچه آمده که گفته که رشمش جو شده، خیلی گراکا زیاد بازار آمده. باد گران شده. بشنی کوټه. خیر، ولی ما می‌گیریم بچم کم. خیر بچم. این هم کشمش سبز. چی مزه‌دار کشمش. به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود خدمت تمام دوستان عزیز در هر جایی که هستین. شما دوستان خوش آمدید میگیم به چینل یوتیوب حسنین عظیمی. امیدم که جور و سلامت سر حال باشین در هر جایی که هستین. دوستان عزیز، ما امروز آمدیم خرید در بازار در میزانچوک و دیگه کمی سودای عید بگیریم. سودای عید بگیریم و در بین پلازا و کرپیس گلی آمدیم دیگه همیتر. السلام علیکم سر. جور بخیر. جور بخیر. خیرات داره، بخیر. خیرات داره. لایف باشه. دیگه شما لایف در فیسبوک یا یوتیوب است؟ یوتیوب هستن. شما یوتیوبر هم هستین؟ هست، یوتیوبر هست. چینل شما چیه که ما مرگی؟ حسنین عظیمی. بخیر، خیرات بخیر. جان شما جور است؟ گفتم ویدیوی خود بگیریم که به خاطر ما امروز آمدن که یک ولاگ از این جای بکنم بعد از سالانه. خوشحال شدم. سلامت باشید. چینل تو نام چیه که دوستا؟ حسنین عظیمی چینل ما. آقای سروری عزیز. چینل حسنین عظیمی را که سیل کدین، ویدیوش را ضرور لایک و سبسکرایب یاد شما نره که اینا امروز آمده در این جای رش و کش که دیگه بچه را ویدیو می‌گیره. شما سبسکرایب. سلامت باشید، تشکر. Love you guys. Thank you very much. I'll see you next time. سلامت. تشکر. دوستان عزیزمون، آقای سروری عزیز بوده دیگه. مو آمدیم در بین پلازا و کرپیس گلی دیگه. پلازا هم که کمپل و غیره چیزا، چپلی و دیگه همیتر چیزا سودا میشه. این طرف هم کرپیس گلی که لباس زنانه و مردانه و غیره دیگه همیتر ظرف مرف هم این طرف شی هسته دیگه. در بین از این گلی که هسته مواد خوراکی، میوه خشک، هر قسم هم دکان هستن و هم دریا. که دزمو باشین دوستای عزیز تا آخر ویدیو را که تا امو چیز ضروری عید از خود خریداری کنیم که ما حسنین جان عظیمی. السلام علیکم برار جان. خوب، خیرات بخیر. السلام علیکم برادر. وعلیکم السلام۔ اللہ کا شکر ہے، آپ سناؤ، آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہے؟ اللہ کا شکر ہے، آپ سناؤ۔ بس شکر ہے اللہ کا، کتنا نصیب میں وہ اتنا ہوگا۔ ہاں، اللہ کا شکر ہے۔ بادام 1100 چلتا ہے اور ہم لوگ 1000 روپے، 1050 بیچتے ہیں۔ بادام خوب بادام است. ہاں، بادام ایک نمبر بادام، مکس ملاوٹ والا ناست۔ ماشاءالله. بادام چنده؟ یہ بادام لولائی والا ہے، ایک دان سے توڑنے والا ہے، ہاتھ سے توڑنے والا ہے، 500 روپے کا ہے۔ ہاں۔ یہ چهارمغز نامیده چنده؟ چارمغز میدہ 1100، 1200 اور یہ والا 600۔ کشمش تو؟ کشمش 600، 500۔ خب، روزه بخیر تمام میشه درو؟ ہاں، روزہ بس اللہ کا شکر ہے، وہی روزہ تھا، وہی بھی گیا۔ صبا بخیر عید است که نیه؟ ہاں، انشاءاللہ۔ ہاں، انشاءالله. موفق باشید دیگه. همزی بادام خوب از ما رو بیدی دیگه، یک همزی بادام تو می‌گیرم و همزی کشمش. اچھا، کشمش، ہاں، صحیح۔ ها، انشاءالله که می‌گیریم و دوستا، بادام می‌گیریم، باز می‌گو دیگه دکان ها و دیگه باز دیگه. دیگه ما اینه بادام گرفتیم، بادام را دیگه منده و کشمش. این هم کشمش سبز، چی مزه‌دار کشمش. خوب مزه‌دار کشمش، ها؟ به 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 به. دوستا ببخشید کم گلون از ما هم گرفته شد، از زکامم دیگه. بخشش باشه اگر کم در آواز ما پریشم خسته کن تمام میشه. یه طرف هم همی دکانای یا میوه خشک دارن، همزی هر چیز. یه طرف کلا میوه خشک هسته، تمام میوه خشک. در غول شی فقط همی لریا استاد کراچیا دیگه. همی طرف دیگه اگر از او طرف بری دیگه، مابین از این مارکت و کرپیس گلی بری دیگه، او رنگا رنگ لباسای زنانه، بچگانه، مردانه، چیز مردانه هم استه و دخترانه و غیره. همی تو چیز پیدا میشه دیگه. دیگه دی پلازا رو که میگن، دی پلازا دیگه مابین ازی کمپل و چوال و چپلی و غیره چیزا مابین ازی ما هسته. معمولا مردم خرید عید خوره امزی گلی مونه، امزی کوچه خرید عید خوره. دیگه امزی مارکت که کرپیس گلیه، لباسای زنانه خرید خوره، معمولا تمام امزی اینجی مونن دوستا. خب، ماشاءالله، ماشاءالله. چی نام داری تو؟ نام که؟ نام چیشته؟ نام چیشته؟ چی؟ سمسور. نام چی شده؟ سمسور. سمسور. ماشاءالله، ماشاءالله، بچه موفق باش، موفق باش، سلامت باش. همیته لریا هسته، لریا. امروز دیگه شاید صبا عید بشه دوستای عزیز، شاید امکانش هست که صبا شاید عید بشه و یا شاید هم نباشه، روز سه شنبه باشه. بای جان، سلام علیکم. و علیکم سلام. یه چاکلیت گفتی چند است بای؟ یه چاکلیت تیلی 150 روپیه. کیلویی 150؟ نه، نیم کیلو 150 روپیه. دیگه یه گډوډ والا 600 روپیه کیلو ہے. کشمش؟ کشمش ده 550 روپیه، خوب کشمش. بادام؟ بادام 1000 روپیه کیلو. 1000 روپیه. این نخود؟ این نخود ده 400 روپیه کیلو ہے. 400. کاجو چنده؟ کاجو 1800 روپیه کیلو ہے. خستک ایرانی؟ خستک ایرانی 550 روپیه کیلو ہے. خب، موفق باشه انشالله. همزی چاکلیت خو ماری بیدی، همزی خستک ایرانی خو بیدی، همزی نخود خو بس ماری بیدی. به چشم. صحیح؟ به چشم. چطور است سودا مودا، چطور است؟ یار، حالی ده کاروبار نیست برار. بیا توکل با. موفق باش. سلامت. این دکان ها هستن که سیمیا و غیره، چپس مپس، دیگه همی دکان ها داره. کوم چینل؟ حسنین عظیمی. حسنین. که مابین از دکان ها همیتر انجیر و غیره دیگه. چطور، بخیر، خیرات داره؟ دوستا، اینی را بر از ما جدا کده، نخود، چاکلیت و دانه کدوی ایرانی. خیر، شاپر کو مار بیدی بخیر. این حسن جان بچه میخی دیگه خود بار کده. دیگر بچه، ماشاءالله. حسنین عظیمی، شهر بچه من. ایری بیگر شاپره که یار بینداز نه. از چند چند یک دانه؟ این چند دانه؟ یه دو دانه، دو دانه ده 800 روپیه. خو یک دانه. یک دانه بیدی یا دو دانه؟ یک دانه 1 کیلویه؟ ها، 1 کیلو. یک دانه بس. 100 روپیه مارا بیدی. اصلا بچم بار تو گرنگ شده؟ خیر، ولی ما می‌گیریم بچم کم کم. خیر بچم، گران شده بچم. بر پیش بچم، برو دیگه. مو میته ویدیو کده رهی دوستا، تا از سیمیا میمیام بگیریم و انجیر، پسته. بادام. دستلاف نکده حاجی صاحب؟ از این بادام گرفتیم نه دیگه. نه. استا ماشاءالله خرید فروش رش کش زیاد است. بای ټیک ټاک. السلام علیکم. چهارمغز میده کده ندارین؟ چهارمغز میده کده، چهارمغز میده کده ندارین؟ نه، ندارم، دکانش دارم. امی لریا دوستا که میگن دیگه تا آخیره دیگه هسته. یک کشمش گرفتی. همی لریا ر که میگردیم، تمام میوه خشک است، بادام، اشتاق و دیگه میوه از این خشکی گډوډ، یکی رنگا رنگا چیزا همیتا دارن. دیگه مو یک کم چارمغز گرفتنیم که قسمت در کدام دکان برابر شنیم بریم. چارمغز میده کده دارین برادر؟ چارمغز. سلام علیکم بھائی، خوب هستی؟ بخیر؟ ټاک هستی؟ او 2000 هم است، 1700 هم است. این بادام، این کاجو، کاجو چنده؟ کاجو 2000. و این آلو بخارا؟ آلو بخارا 500 است. کشمش؟ 600. سبز و سرخ هر دو 600؟ نه، سرخ 400 است. یک خستک ایرانی؟ 550. این بادامای میده کده گفت چنده؟ او 1400 است. چارمغز گفت چند است کیلوشی؟ میده کده است؟ او 1500 است. خوب چیز است. نه، صحیح کو ایرم. کجای؟ نه. خب. یعنی خوب تازه والا است. 1500. خب، امزی بیدی ما را 1 کیلو. اینزی؟ امزی 1 کیلو ما را بیدی. خب، دا 1 کیلو هغه ورکه. 1 کیلو امزی بادام، امزی چارمغزی میده کدهش بگیریم. ای لریا میده کدهش نداشته که می لریا، این دیگه میده کدهش ده دکانا پیدا میشه. ایرا شاپار کو، امی ده مابین از جای خو نموشه؟ مابین از جای میشه. بیگر بچم. حسنین جان امروز خود بار کده، کمک بابای خو هم ده. حسنین عظیمی، بیا. موریم، موریم بچه. چیاله؟ دیگه میته. دیگه لبرش دیگه از بعد کم کم سلکای وسایل برقی الکترونیکی هسته. یعنی که مو موریم تا اون منجی یک دکان معلوم میده که چیز چیپس میپس و غیره، سیمیان یک یالو بخیر داره. دیگه ایله بیش هم که این طرف هم همونتا هستن درسته. دیگه ده او طرف هم همزی سیمیا و غیره معلوم میده. دیگه هم تا آخر همزی گلی را همیتو پسته و بادام و غیره، این طرف دکانایش هم همزی تر چیزا داره. او چیزی که دکانا داره لریا نداره و او چیزی که چیزا داره. سلام علیکم بھائی، ٹھیک ٹھاک؟ سلام علیکم. سلام، کیسے ہو بھائی؟ ٹھیک ٹھاک، خیریت سے؟ شکر، آپ کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ سیمیا و غیره یا چند است؟ ای فرق است، 450 روپیه، 400 روپیه، 500 روپیه. ها؟ خوب شی کدام است؟ هر چه، ای نیمکو نیمی خوبه، دال والا خوب. انزی بی خوبه، کونه نیه، تازه، پس بیماری باشه. کیلو چنده؟ ای 400 روپیه کیلو. درست، سودا مودا ده شو روزایی؟ ها؟ سودا چطور است؟ کرونا بسیار گرانی هم. آن. صبا عید است انشالله که نیه؟ نه، انشالله عید است، انشالله. شما چی چیز دارین؟ فقط نیمکو، ممپلی، دال چنا، هر شی است. آن. همی چپسای بریک بریک یا چنده؟ اینمی والا، اینمی 450 روپیه. یک اینمی چاینا والا، یک لاهوری پاکستانی و پاکستانی خو 250 و 300 و کونه. 450 است؟ ها، ای 450 اوریجینال چاینا والا، خوب والا. کیلو چنده؟ ای 400 روپیه. یک چیزه؟ کل یک، بس دال فرق است. یک اینمی کلان والا دال والا، ای کالا دال والا. دال چنا. ها. شاپر کاردوشی. این حسن جان بچه من منده شده، بیخی منده شده. ها بچه، خیر است. ماشاءالله بسیار بچه با غیرت که ده بابای خو مایه اینجا خرید نه. خو تشکر شما، سلامت. دوستا عزیز، دیگه مو سودا خو را دیگه تقریبا گرفتیم. ما حسن بچه ما دیگه آسته آسته طرف خانه رهی مو. دیگه میره سودا رو گرفتیم دیگه. ما که ماه رمضان هم زبردسته. انشالله میشه. بادام 1000 خوب والا بادام، دیگه درمیانه والا 800، دیگه هم ارزان والا 600، اخروٹ 600 خوب والا، دیگه 500 روپیه هم هسته. پسته 1800، 1700، کشمش 550. فرق گرانی شده، گرانی هسته. موفق باشین انشالله. انشالله، الله مهربان. دوستان، خوب توت وطنی داره. این یک چیزا یاد دارن تمام. توت وطنی، کشمش ها. وعلیکم سلام، خوبی؟ بخیری؟ جان من تو جور است؟ شکر. با خدا بس بسیار رش است، بالکل شکر خدا. بالکل رش، بازارا مازارا تمام بالکل رش، گراکا است، گراکا زیاد زیاد آمده. میا شهباز شریف رالی، ارزانی رالی، پاکستان جور سول بس. او میگه که او امو دیگه مردم بدل شده نه، باچا. او نو باچا آمده که گفته که رش مش جور شده، خیلی گراکا زیاد بازار آمده. قیمتا بالکل برابر است، یک چیز یک نیم گران شده. بهرحال انشالله او هم بعد عید انشالله ارزان میشه. بس گپ یه است، روزه خو کم سخت است، دشنه است، گشنه است، تمام چیزا خو داره، کارم سخت است. حالی مجبوری است، وقت عید، موقع عید است. صبا بخیر انشالله عید میشه که نمیشه؟ بس او خدا را معلوم است، او مرا خبر نیست، او خدا را معلوم است انشالله. بادام چند است؟ پسته، بادام. بادام ما فرق است، خوب بادام کی است، خوب بادام 1200 روپیه خوب بادام. امو 1200 دیگه گران مورته، گران نیست، ارزان شده، به خدا ارزان شده امسال. امو کاجو کی است، خوب کاجو 2000 روپیه است. نخود ایرانی خوب نخود 400 است. خستک چاینا والا سفید والا کی است، او 600. کشمش است 500 روپیه. نخود سیاه 250 روپیه است، نکلا 150. کشمش سرخ اون 350، او کشمش پلاو والا. یه پسته والا. کدام والا؟ یه؟ یه تو 700 روپیه. یه امسال یه گران شده، یه بالکل شارت شده. یو طرف هم یک چند تا دکان میده معلوم میشه دیگه. اینجا یک رو برو می که است، نصیب که است، یه بسیار یک مارکت کلان، میوه خشک، بسیار میوه خشک خوب داره که ما یک ویدیو ازش جور کرده دوم، در یوتیوب ما هسته دیگه. این طرف هم دیگه خو طرف راست هم تا چوار موار و لباسای زنانه، بچگانه چیزا هست، مارکت هست. این طرف هم همی میوه خشک و عطر و دسترخوان و غیره همی تا پیدا میشه تمام دیگه. ای را مراد واخیر و از طرف مراد طرف لیاقت بازار و سیو طرف میزان چوک. رش و کش عید دیگه، صبا احتمال زیاد شاید عید باشه یا نباشه دیگه. مو امروز آمدیم یک ویدیوی همیت مختصر برای دوستای خو جور کنیم انشاءالله. مابین ازی گلی هم که استه، دو طرف شی که استه دیگه می ماشین کالاشویی، دیگ و ظرف مرف، ترموز و غیره، چای جوش دیگه، همیت بسیار چیزا، مختلف چیزا تا دو طرف از گلی تا آخر دیگه پیدا میشه دیگه. که بزی دله بزی همی کرپیس گلی که اونو گلی مابین کرپیس گلی ما همی طرف چیزا هست بس. دیگه ما آسته آسته پیش مریم دیگه، صبا بخیر دیگه. یم دیگه دم سر از گلی هسته. دسترخوان مسترخوان را هر رنگه رنگه دسترخوان داره ماشاءالله. بسیار دسترخوانای زبردست زبردست، خوب خوب شی. دیگه ترموزای رنگارنگ، هموطو بسیار چیزای خوب مابین ازی پیدا میشه. سر گلی امزی که مو از اینجا میوه خشک مشک گرفتیم، با اینجا هم که جان پاک مو دستبال و غیره ده. ټیک خوبی بای؟ یال بای، خوبی؟ خیرت، بخیر، ټیک، سلامت باش. دیگه بیش چیزا دیگه بیش خونه ظرف مرف برای خانه است، مثلا خانه. دوستای عزیز، ما امروز آمدیم ده علمدار بیکری تا که از این شیرینی عیدی خو بگیریم. برای شیرینی بگیریم دیگه، شیرینی خشک و دیگه و غیره. دیگه می دوستا رو می‌بینیم، تمام دوستا آمدن خرید کرده ماشاءالله. دیگه بسیار رش کش است، تمام آمدن هم خرید کرده. حسین بچه من هم کدیم آمده. حسین، منده شده بچه؟ سامانا رو مینجشته، ها؟ دیگه نیه که شیرینی های ایگای چیز چیه؟ هر کس به شیرینی های کوټه یک شده بهترین شیرینی ها رو داره. شیرینی خامه و غیره. هم شیرینی های خشک چیه، شیرینی های خشک و غیره در چیزا. میوه خشک مشک کم کم بیشتره. هم شیرینی های خشک، هم شیرینی های خشک. دیگه چیزای زیاد خرید شده دیگه. زیاد بردن مردم، کم مدن، زنجبیل، بنانا و غیره چیزایش دیگه کم منده. همینجا حساب کتاب شه، همینجا میشه، مردم شیرینی می‌گیره. مثلا دیگه همین شیرینی گرفته رهیه. فروشات ماشاءالله بسیار زیاد بوده. شیرینی تر شده دیگه، امرو بنانه چیزای شی نسبتاً کم منده دوستا. شیرینی خشک که زیاد است. سلام علیکم. خوبی؟ خیرت، بخیر، ټیک ټاک، بخیر، سلامت باشی. یعنی کیگای بید مرچ، بادام والا و غیره. چی چی داشتی برار؟ 2 کیلو اینا، دو دانه نمکین، یک دانه زیره، یک دانه ساده، دو دانه میٹھا. خو این نمکینه؟ ایش چیز داره؟ شیرینه. ایشم نمکینه؟ آن، ایشم نمکینه، ایش زیره والا. زیره والا. خو اینا 1 کیلو جمرول، 1 کیلو بنانا هم بید. شش زرد، شش سرخ. هر کدامش خوب شه بیل دیگه. نه، مطلب اینا مرضی شما. صحیح، بیل، بیل. صحیح، صحیح، ٹھیک ہے. شش امزی چی بیل؟ شش ازیش. ده 20 کیلو. ٹھیک. این دوستا بنانیش استه، بنانا هستش. تشکر، سلامت باشید. سلام علیکم برار جان. و علیکم سلام. شکر، شما خوب هستین؟ شکر. علمدار بیکری شما است دیگه؟ بالکل، آن. چطور است سودا، کاروبار در شو روزای؟ شکر خوب است، کاروبار خوب است، همیشه ولی است. هر چیز است سر، بنانا، جامرول، پیستری، تمام چیز است، کیک است، فروٹ کیک است، تمام چیز انشالله ملاو موشه. پیزا فی الحال ملاو نشه، د اول عید ملاو موشه انشالله. خب، تمام چیز موجود است؟ انشالله، میٹھا سویٹس هم است، بالکل. فعلا که اکثر چیزا کم شده، زیاد. درو تیار شده، دوباره تیار موشه دروان. بالکل، دوباره تیار شده، تمام شی. بالکل سر، ټیسټ کده می‌تنین هر چیز را انشالله، هر چیز ټیسټ کده می‌تنین. قیمت برای مناسب دیگه، دانه 50 روپیه مو اشته دیگه، دیگه جگه آن خودون شم سیل می‌تنین چند میله چند نیشته. مو خو د حساب مناسب اشته انشالله. روغن هم گران است، تیل هم گران شده، لیکن مو ریٹ خو را انشالله د مناسب مردم اشته که گرفته بتنه انشالله. تمام چیز همین خود شم جور نی؟ بالکل، تمام چیز مو خودمون جور نی. موفق باشی برار. جور باشی، تکلیف ما. دوستای عزیز، این بود امروزنه ویدیوی از مو. دیگه تا ویدیوی بعدی، خداوند یار مددگار شما. ویدیو خوش شما آمد، لایک و سبسکرایب دوستای عزیز یاد شم نره، حتما سبسکرایب کنین، لایک کنین، شیر کنین. دیگه زنده باشین، هر جای که هستین خوش باشین. پیشاپیش عید سعید فطر هم برای شما تبریک میگیم، انشاءالله که عید براتون خوش بگذره. سلامت باشین، خدا حافظ.